салом алейкум дӯстони азиз. имрӯз мо прогулкабр омадем. кӯчамон рости гап як кори безеб шидагиай, сӯхтор шидагиай, ҳам чандта хона сӯхтагиай. ҳозир рафтаам бинем мегӯм. инҷа биё нодирҷон. набинен чихе хоначаи хушрӯ галчооша бинен. ҳам хеле кинем мегем давоянда хоначамона амон берноша камтар краска када хушрӯ кунем. хаб фасонам набошад, зато уютнияки ваяй хушрӯай. چی بدای؟ باز ما پیشم خانه رویم بعد نشان میتیم. نبینه یک دو روز سه روز پیشم خیلی شده هم سوخته یکم چی نمونده چپکا دیان خیلی ولوشه. اینجا در یک چند تا خانه و فکرم که سه تا خانه هم خیلی سوختگیه. قینه ده آدمای خانه دار در خانه میکنی مهنت کده یک بار الله پریده ای اگر توشون کدوم الله سر داده الله پریده در خانه چند تا خانه رو برو سوخته. نبینین شوک پارشون سوخته اونها هم چیزشون سوختگیه کارچی. نرو بچه جان. نه اونجا بینین انا هم شوکشون چیز چوروشون هم سوختگیه. یو رفتیم بچه جان ندیر جان. این طرف هم پردگی الو جرا محکم کردیان. اونجا وایران کردن گیان این چیز پیچکا و چیزوش وایشونه همه را برآورده عبور کده وای کدیستن. همه چیزشون سوخته. کشکا همه شوای کدیم да кошка. Идем домой, Надир. Ну-ка отойди. Боло инҷа бинед ҳама тахтаву чизои сӯхтагӣ хела вай кардиян. ду рӯзда хела уборка кардиян. ина печкашона бинед ҳам печка мондай. май бачаи ман рафт. рафтем макун тамом. ман кошка ху рафтед нарас кошкая рафтем. инам хеле хай газу чизошон. чо мекунӣ бачам инҷа? тоба кадан ваям пишакча дида намерам мега хона. рафтем овай тарафош мерем. магазин мерем магазин. ина мехеха кадоме да қишлоқ зиндагӣ мекуна. эҳтиёт шавен ҳаракат кунен. хонаотон агар брускати боша тахтагӣ боша эҳтиёт кунен. ҳамиқа як лахча мепара ҳама ҷо да пажар меша. ҳама ҷой намин хок ба вай мешада хокбасон меша намин ҳол мешада. қинай инҷа дамин вай зиндагӣ мекардиян. одамои пир зиндагӣ мекардиян. ҳоле намедонам куҷо рафтан ваё.
اینجا در جای آشونه با فکرم. ما خانه رفته استیم. این کوچه ما های هوا خیرت نقصیدگی گرم کرد. ایجو نادیر نبودن هزمای چخش رو تخت کدگیان. نادیر نادیر دخترم اینجا خانه آمدم. کمتر برای بگه ها اوزق کدستم. ای خالدین یک چیزی که یافتم انداختم. کمتر تورگ روغنی ماسکا چی انداختم بو سمیتانا انداختم. خمیرش کمتر سخته کک شوریدم. رزرخی تلکتی نمی خیل فرماش هر خیل آمد 3 کنجا و 4 کنجا خیلی میشه و برای خودمون اوزی میپازیم میبینیم کنی چه خیلی میویه. اینجا دخترم پختم شونه همه شوالینه 1 پورسیا با فکرم گرفتم. این اینجا دوالیوش هسته پختستم به حد ای رنگش معلومه که بسیار با مزه آمدگی. نبینین چه خیلی خوش رو قملوی می بد نامده و سختی رزانه که بد نامده گویم میون آمدگی به حد با مزه. حتما تیار کنین چیزی که در خانتون زیادی میکنه سمیتانا روغنی ماسکا میشوه که میمونه داخل دینی بوی دیگه چیزو میزنه دیگه خورده نمیشوه. همش ارالش کده نمیخیل اوزق کنین به حد با مزه میشوه. حتما که معقول میشوه شما ده. ما برای بگه ها برای افطار کمتر قرطو بکدنیم. اینجا چیزاشو تیار کردم. با جرغوتی خانگی قرطو کردم. در خانه ما بسیار قرطو و نغز میبینیم. برای همین ما تست از 1 روز بعد 2 روز بعد هم تیار میکنیم. روزش میشه که هر روز هم تیار میکنم. ما در دل ما نمیزنه. امونده امروز با شوهرم گفتم با جرغوت 1 بار کن کنی. جرغوت کتی کردم به حد با مزه آمدگی با چیزی خانگی کتی دیگه های میگن. همونده وای تیار کنین دختر جرغوت خانگی کتی با دیگه خیلی میای قرطو. جرغوت ما به حد شیرینکی خوش رو آمدگی بود. کمتر آش خوش کردم و نمک خوش کردم و کمتر گویم شیرگرم چش کردم. امی فطیر چه امی رنگی فطیر وای دفعه نه امین وای کردم. فطیری کوراک هم خیلی فطیر کوراک کردم و وای رنگی هم هر دفعه نقرطو میکنم. یا خیلی وقت میشه که با فطیری ورقین میکنم. بسیاری وقت با فطیری کوراک میکنم. برای فطیری ورقین آش دیده میروه و نغز نمیشوه. اگر یکم مهمان یکم وای بیه فطیری ورقین میکنم برای خودمون. همین فطیری کوراک نغز میبینیم هم خیلی میکنم. پیسوچنی فطیر ده هم خیلی با فکرم که همه همین تاجیکا بسیار نغز میبینن قرطو و یکم کس نیست که همین قرطو و نغز نبینه. ندیدیم تا این روزه نشنیدیم که یکم کس گویا نه قرطو و من نغز نبینم. قرطو معقول نیست همه نغز میبینن. همونده تیار کنین حتما. همه چیزاش پرستایه. همه وقت با فکرم که در خونه هممون همین پمیدور بودرینگ و وای هسته کیفیر آسانکه تیار میکنین. همه قرطو همه اوقات تیز تیار شو همین قرطو وای روزی که اسپید نکنیم اوقات کردن همین قرطو در وقت تیار میکنم. ما اینجا در من سلاتی وای کدگیم. سلاتی سبزی که کپوست کتی کدگیم دخترو. اول کپوست قتی سبزی اکسوس روغنی سیمچکا و نمک کدم دم کدم دانشا پوشیدم موندم شه یا 4-5 ساعت استاد. بعد اینا نزدیکی وای شده افطار شده. کمتر بودرینگش مایده کده انداختم. بسیار سلاتی با مزه میآید. حتما تیار کنین. با آش با همه چیز با مکرون پلو با قرطو با همه چیز موافقه. حتما تیار کنین دخترها معقولتون میشوه. خیلی دوستانی عزیز با شما خیر خوش میکنم. تا ویدیوهای آینده خدا نگهبانی همه ما و شما.